ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇيغۇر تىۋى كۆرۈرمەنلىرى. بۈگۈن 2019-يىل 13-مارت، چارشەنبە. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بۈگۈن شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسى رەئىسى سېيىدىم تۈرك ئەپەندىم بىزنىڭ ئۇ تىۋىگە قەدەم تەشرىپ قىلدى. بىزمۇ بۇ سەۋەب بىلەن سېيىدىم تۈرك ئەپەندىم بىلەن زىيارەت ئېلىپ بارىمىز. ئەسسالامۇئەلەيكۇم. سىز بۈگۈن قانداق ئەھۋالىڭىز؟ ۋەئەلەيكۇم ئەسسالام، رەھمەت. مەن بۈگۈن ھازىر ئىستانبۇلغا كەلگەن، 1 سائەت بولدى ئىستانبۇلغا كەلگىنىمگە. ئۇيغۇر تىۋىنى تۇنجى قېتىم بىر زىيارەت قىلىش پۇرسىتى بولدى. ئۇيغۇر تىۋىگە ۋە ئۇيغۇر تىۋىنىڭ مەسئۇللىرىغا، خادىملىرىغا 35 مىليون خەلقىم نامىدىن تەشەككۈر ئېيتىمەن. ياخشى خىزمەت ئېلىپ بېرىۋاتىسىلەر. تەرەپسىز، ئوبيېكتىپ، مىللىتىمىزنىڭكى خەۋەر ئېلىش ۋە خەۋەر بېرىش ئەركىنلىكىگە ھۆرمەت قىلغان شەكىلدە ئېلىپ بېرىۋاتقان پائالىيىتىڭلارنى ھەم قوللايمەن، ھەم تەبرىكلەيمەن. مۇبارەك بولسۇن. ئاللا رازى بولسۇن، رەھمەت سىزگە. سېيىدىم تۈرك ئەپەندىم، ئالدى بىلەن ئېكران ئالدىدىكى كۆرۈرمەنلەرگە ئۆزىڭىزنى بىر تونۇتۇپ بەرگەن بولسىڭىز. مەن سېيىدىم تۈرك، مەن، بىلىسىلەر، بىز ئۆزىمىزنى بىلگەندىن تارتىپ، ئەقلى ھوشىمىزنى تاپقاندىن تارتىپ شەرقىي تۈركىستان داۋاسىغا كۆڭۈل بۆلۈپ كېلىۋاتىمىز. ھازىرمۇ شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسى نامى بىلەن بىر سىياسىي ئورگاننىڭكى مەسئۇلىيىتىنى ئادا قىلىۋاتىمىز. مىللىتىمىزنىڭكى بېشىدىكى مۇشۇ ئەڭ قايغۇلۇق، ئەڭ مۇسىبەتلىك كۈنلەردە ئىنشاللا بىر چىقىش يولى ئىزدەۋاتىمىز. بىرلىك ئىتتىپاقلىقنى تەلەپ قىلىۋاتىمىز، بۇنىڭغا ئۇرۇنۇۋاتىمىز. ھەم بىرلىشىشكە ھەم چاقىرىق ئېلان قىلىش، ھەم بۇنىڭغا ئەمەلىي ئۆزىمىزمۇ تۆھپە قوشاشقا تىرىشىۋاتىمىز. ئاللا تائالا بىزنى بىرلەشتۈرسۇن. ئەتىلىككە ياۋروپادا، ياۋروپادىكى، گوللاندىيەدىكى شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىزنىڭ بۇرۇن نىدا رادىيو، نىدا تېلېۋىزىيون ئىسمى بىلەن پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان، ئەمما يېقىندا ئۇيغۇر تېلېۋىزىيەسى نامى بىلەن ئوتتۇرىغا چىقىۋاتقان ئابدۇسالام نىياز قېرىندىشىمىزنىڭكى بىر يۈرۈش پائالىيەتلىرى بولماقچى. 3-ئاينىڭ 15، 16، 17-كۈنلىرى. بۇ 3 كۈنلۈك پائالىيەتكە، مېنىڭ بىلىشىمچە، پۈتۈن شەرقىي تۈركىستانلىق تەشكىلاتلار، سىياسىي ئەربابلار ۋە جامائەت قانائەت رەھبەرلىرى تەكلىپ قىلىنىپتۇ. مەن يۇقىرىدا دېگەندەك، بىز بىرلىكنى ياقلايمىز، بىرلىكنى دەۋەت قىلىمىز ۋە بىرلىككە ئۆزىمىز بويسۇنىمىز. ئۆزىمىز شۇنىڭغا بىرىنچى تۆھپە قوشىمىز دېگەن مۇشۇ پىكىر بىلەن بۇ چاقىرىققا ئىنشائاللا كېتىپ بارىمەن. ئاللا تائالا مۇشۇ گوللاندىيەدىكى قېرىنداشلىرىمىزنىڭكى پائالىيەتلىرىنى خەيرلىك، مۇبارەك قىلىپ بەرسۇن، مىللىتىمىزگە نەتىجىلىك بولسۇن دەپ تىلەيمەن. ئەپەندىم، سىز يېقىندىن بۇيان مىللىتىمىز ئۈچۈن، دۆلىتىمىز ئۈچۈن نۇرغۇن خىزمەتلەردە بولدىڭىز ۋە خىزمەتلەردە بولۇۋاتىسىز. بۇ توغرۇلۇق مىللىتىمىزنى خىزمەتلىرىڭىزدىن خەۋەردار قىلىپ بەرگەن بولسىڭىز. ئەلۋەتتە، مىللىتىمىزنىڭكى بېشىدىكى مۇسىبەتكە نىسبەتەن قىلغان خىزمەتلىرىمىزنى بىر ئېتىبارلىق، مۇھىم خىزمەتلەر دەپ قارىساق، بۇ توغرا بولمايدۇ. مۇھىم خىزمەتلەرنى ئاللا تائالا قىلغىلى نېسىپ قىلسۇن. ئەمەلىي ۋە سەمىمىي، راستچىل خىزمەتلەرنى ئاللا تائالا قىلغىلى نېسىپ قىلسۇن. ئەمما ئىنسان ئىكەنمىز، قولىمىزدىكى ئىمكان، شارائىت، ۋەزىيەتنىڭكى تەقەززاسىغا مۇناسىۋەتلىك بىر قىسىم ئىشلارنى قىلىپ كېلىۋاتىمىز. يېقىندا، ئۆتكەن ھەپتە شۋېتسارىيەدە، يەنى جەنۋەدە بىرلەشمىش مىللەتلەرنىڭكى كىشىلىك ھوقۇق يىغىنىغا قاتناشتۇق. بۇ يەردە ئۆزىمىز ئورۇنلاشتۇرغان، يەنى ئۆزىمىزنىڭكى سەپداشلىرىمىزنى، سىياسىي دەۋاگەر دوستلىرىمىزنىڭكى، مەيلى ياۋروپادا بولسۇن، مەيلى ياۋروپانىڭ باشقا دۆلەتلىرىدە بولسۇن، ئامېرىكادىن، ئوتتۇرا ئاسىيادىن، ئوخشاشمىغان 10دىن ئارتۇق دۆلەتتىن كەلگەن سىياسىي سەپداشلىرىمىزنىڭ ئىشتىراكى بىلەن 3-ئاينىڭ 5-كۈنى جەنۋەدە بىرلەشمىش مىللەتلەردە شەرقىي تۈركىستاندىكى خىتاينىڭ كىشىلىك ھوقۇق دەپسەندىلىرى نامىدا بىر ئىلمىي مۇھاكىمە يىغىنى، بىر ئىلمىي كونفېرانس ئۆتكۈزدۇق. بۇ مەنچە مۇھىم دەپ قارىساق بولىدۇ. مۇھىم بولۇشى شۇ سەۋەبتىن، خىتاينىڭ پۈتۈن توسقۇنچىلىقىغا، پۈتۈن مۇشۇ يىغىننى ئاچقۇزمايمەن دېگەن قارشى ھەرىكىتىگە قارىتا يەنە مۇۋەپپەقىيەتلىك بىلەن 3-ئاينىڭ 5-كۈنى بىرلەشمىش مىللەتلەر زالىدا بىز بۇ يىغىننى ئۆتكۈزدۇق ۋە ئۇ يەردە شەرقىي تۈركىستاننىڭ بېشىدىكى خىتاينىڭ ھەم دىنىي، ھەم مىللىي، ھەم ئىنسانىي جەھەتتىن قىلىۋاتقان قىرغىنچىلىقنى ئېنىق ۋە روشەن بىر شەكىلدە سەككىز سۆز قىلغۇچى خاتىپ بۇ يەردە كۈن تەرتىپىگە ئەكەلدى. 18 خىتاي دېلېگاتسىيونى بۇ يەردە بىزنىڭكى بۇ يىغىنىمىزنى باشتىن ئاياغقىچە تىڭشاپ تۇردى. يەنە ھەم بۇ يىغىنىمىزنىڭ ئالدىدا، بىر كۈن ئالدىدا خىتاينىڭ بىرلەشمىش مىللەتلەردىكى باش ئەلچىخانىسىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن بىز يىغىن ئاچقان شۇ زالنىڭ ئالدىغىلارنىڭ 4 كۈنلۈك بىر يەرمەنكە ئورۇنلاشتۇرۇلۇپ، بۇ يەرمەنكىدە شەرقىي تۈركىستاندىكى خىتاينىڭ باراۋان سىياسىتى، ئۇيغۇرنىڭكى ياشاۋاتقان تۇرمۇش شارائىتىنىڭ قانچىلىك ياخشى ئىكەنلىكى ۋە ئۇيغۇرلارنىڭكى خىتايدىن رازى بولغانلىقىنى، مۇشۇ سەپسىتىنى ھەم رەسىم كۆرگەزمىسى، ھەم ھۆججەتلىك فىلىم، ھەم مۇشۇ كىتاب، ژۇرنال قاتارلىق ماتېرىياللار بىلەن تولۇقلىغان بىر شەكىلدە بىزنىڭ خىتاينىڭكى قىلىۋاتقان زۇلۇملىرىنى نامايان قىلىمىز دېگەن يىغىننىڭ ئالدىدا خىتاي يەنە بىر بۇرمىلاش، يەنە بىر سىياسىي سۇيىقەست بىلەن بۇنىڭ ئالدىنى ئالغىلى تىرىشتى. لېكىن يەنە بىز مۇۋەپپەقىيەتلىك بىلەن بۇ يىغىننى ئاخىرلاشتۇرغان بولدۇق. يەنە بىرسى، بىز بۇ يىغىنغا 2 ئايدىن ياقى تەييارلىق قىلغان، 2 ئايدىن ياقى قىلغان تەييارلىقىمىزنىڭ نەتىجىسىدە بۇ يىغىن ئېچىلدى. بىر ئاي ئەۋۋەل خىتاينىڭكى بىرلەشمىش مىللەتلەردىكى باش ئەلچىخانىسىنىڭ بىرلەشمىش مىللەتلەر كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭكى مەسئۇللىرىغا 800 مىڭ دوللار ئىقتىسادىي ياردەم قىلغانلىق خەۋىرىنىمۇ بىرلەشمىش مىللەتلەرنىڭكى رەسمىي تور بەتلىرىدىن كۆردۇق. دېمەك، دۈشمەن ئۇخلىمايدۇ، خىتاي ھەرگىز جىم تۇرمايدۇ. ۋەتىنىمىزدە تارىختا مىسلى كۆرۈلمىگەن بىر قىرغىنچىلىقنى، بىر دىكتاتورلۇقنى، بىر قەتلىئامنى ئىجرا قىلىپ، خەلقئارانىڭ كۆزىنى بويايدىغانغا ھەر خىل تەدبىر چارىنى ئىشلىتىشلىك. بىزمۇ ئىمكان نىسبىتىدە، بىزمۇ پائالىيەتلىرىمىزدە ئەلۋەتتە خىتايغا قارىتا بويسۇنماي، مىللىتىمىزنىڭ ئاۋازىنى، بۇنى نامايان قىلىشقا تىرىشىۋاتىمىز. قولىمىزدىكى ئىمكان نەدە، قايچان بىزگە پۇرسەت بەرسە، بۇنى قىلغىلى ئۇرۇنۇۋاتىمىز. بىلىسىلەر، بىز بىر نەچچە ئاي ئەۋۋەل ياپونىيەدە بىر سەپەردە بولدۇق. يەنە ئارقىسىدىن ئىندونېزىيەگە بىر زىيارەتكە، تۆت كىشىلىك، بەش كىشىلىك بىر ھەيئەت بىلەن زىيارەتكە باردۇق. بۇ يەردىكى پائالىيەتلىرىمىز ناھايىتى ئۈنۈملۈك ۋە ئۇتۇقلۇق ئاخىرلاشتى. يەنە ياۋروپادا شۇ ئاخىرقى بىر ئاي ئىچىدە ئىككى-ئۈچ قېتىم ياۋروپاغا سەپەر قىلغان بولدۇق. بۇ ئاخىرقى زىيارىتىمىزمۇ، بىرلەشمىش مىللەتلەردىكى زىيارىتىمىزمۇ، مەنچە، ئۈنۈملۈك ۋە نەتىجىلىك بىر زىيارەت دەپ قارايمەن. بۇ زىيارىتىمىزنىڭ ئەڭ مۇھىم بىر قىسمى بولسا، بىز شۇ 3-ئاينىڭ 5-كۈنى يىغىن ئاچقان كۈنىمىز بىرلەشمىش مىللەتلەرنىڭكى دىنىي ئەركىنلىكلەر كومىتېتىنىڭكى رەئىسى ھۆرمەتلىك ئەھمەد شاھىت ئەپەندى بىلەن بىرلەشمىش مىللەتلەردىكى ئىشخانىسىدا بىر يۇمىلاق جوزا سۆھبىتى ئېلىپ باردۇق. بۇ تەقرىبەن 1 سائەتتىن ئارتۇق بىر سۆھبەت. بۇ سۆھبەتنىڭ ئاخىرىدا ئۆزىگە 15 بەتلىك شەرقىي تۈركىستاندىكى ئومۇمىي ئەھۋالنى يازما رەۋىشتە بىر دوكلات شەكلىدە تەقدىم قىلغان بولدۇق ۋە ۋەزىيەتنىڭ جىددىيلىقىنى ۋە ئىسلام دۇنياسىنىڭ شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىغا كۆڭۈل بۆلمىگەنلىكىنى، ئىسلام ئىشبىرلىكى ئۆرگۈتىنىڭمۇ بۇ ھەقتە مائەلەسەف خىتاينىڭكى بېسىمى بىلەن سۈكۈتتە قالغانلىقىنى، ھەمدە بىرلەشمىش مىللەتلەرنىڭكى ھەققانىيەت بىلەن، ئادالەت بىلەن شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭكى بېشىدىكى بۇ مۇسىبەتكە كۆڭۈل بۆلۈشنى ۋە بۇ ھەقتە بىر مۇستەقىل كۆزىتىش ئۆمىكى ئەۋەتىش كېرەك ئىكەنلىكىنى ئۆزىگە تەكلىپ قىلغان. شۇ كۈنى ھۆرمەتلىك ئەھمەد شاھىت ئەپەندى رويتېرس ئاگېنتلىكىگە بەرگەن خەۋىرىدە، بىز خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا قىلىۋاتقان بۇ قانۇنسىزلىق، يولسىزلىق ۋە كىشىلىك ھوقۇق دەپسەندىلىرىنى تەكشۈرۈش ئۈچۈن بىر مۇستەقىل ئۆمەك ئەۋەتمەكچى بولدۇق، ئۇنىڭغا ئىلتىماس قىلدۇق. ئەگەر بىزگە مۇسبەت جاۋاب كەلسە، بىز بۇ زىيارەتنى ئېلىپ بارىمىز، خىتاينىڭ بۇ قىلغان ئىشلىرى توغرا بولمىدى دېگەن يوسۇندا رويتېرسكە بىر بايانات بەردى. دېمەككى، بۇ زىيارەتلىرىمىزنىڭكى نەتىجىسىمۇ مەنچە ئۇتۇقلۇق بولدى دەپ قارايمەن. بىز بۇنىڭدىن كېيىنمۇ، ئىنشائاللا، بىرلەشمىش مىللەتلەر بولسۇن، ياۋروپا پارلامېنتى بولسۇن، مەيلى دۇنيادىكى كۈچلۈك ئاممىۋى تەشكىلاتلار ياكى كۈچلۈك ئورگانىزاتسىيونلار، بۇلارنى سەپەرۋەرلىككە كەلتۈرىدىغان، بۇلارنى قوزغايدىغان ۋە شەرقىي تۈركىستان مەسىلىسىدە بۇلارنى يېتەكلەيدىغان ھەر خىل پائالىيەتلەرنى ئۈزلۈكسىز داۋاملاشتۇرىمىز. بۇ پائالىيەتلىرىمىزنى بىز تۈركىيەدە مۇشۇ 4-5 ئايدىن ياقى تۈرك سىياسەتچىلىرىنىڭ، تۈرك مەتبۇئاتلىرىنىڭكى شەرقىي تۈركىستاندىكى خىتاي جىنايەتلىرىگە، قەتلىئاملارغا سۈكۈت قىلىپ تۇرۇۋېلىشى نەتىجىسىدە بىز پۈتۈن كۈچىمىزنى تۈركىيەدىكى خەلقنى، ئاممىنى، مىللەتنى ئويغىتىمىز دېگەن بىر سەپەرۋەرلىك بىلەن 4-5 ئايدىن ياقى شەھەرمۇ شەھەر، ناھىيەمۇ ناھىيە زىيارەت قىلىۋاتىمىز. مۇشۇ زىيارەتلىرىمىزنىڭ نەتىجىسىدىمۇ، ئاللاغا شۈكۈر، بۇ يالغۇز بىزنىڭ ئەمەس، پۈتۈن تەشكىلاتلىرىمىزنىڭ، پۈتۈن ئۇيغۇر پىدائىيلىرىنىڭكى نەتىجىسى، ئۇتۇقلۇقى دەپ قارايمەن. 2-ئاينىڭ 9-كۈنى تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر مۇسۇلمانلىرىنى جازا لاگېرلىرىدا تەن جازاسى بىلەن، دۇنيادا مىسلى كۆرۈلمىگەن بىر زۇلۇم بىلەن، بىر كىشىلىك ھوقۇق دەپسەندىسى بىلەن ئىمتىھان قىلىۋاتقانلىقىنى، دەرھال بۇ لاگېرنى تاقاپ، بۇ ئۇيغۇرلارنى قويۇپ بېرىش كېرەك ئىكەنلىكىنى، بۇنى بايان قىلدى. بۇ ئىشلار بىزنى ھەقىقەتەن سۆيۈندۈرگەن، خۇرسەن قىلغان ئىشلار. ئەمدى تۈركىيە شەرقىي تۈركىستان مەسىلىسىدە ئۆزىنىڭ تارىخىي مەسئۇلىيىتىنى تونۇپ، شەرقىي تۈركىستاننىڭ خىتاي قول ئاستىدا يوقىتىپ كېتىشىگە ۋە شۇ يەردە بۇ زۇلۇمنىڭ داۋاملىشىشىغا رازى بولمىغانلىقىنى ئوچۇق بايان قىلدى. بىز بۇ ھەقتە تۈركىيە ھۆكۈمىتىگە، تاشقى ئىشلار مىنىستىرلىكىگىمۇ 35 مىليون خەلقىمنىڭ نامىدىن مىننەتدارلىقىمنى ۋە شۈكرانىلىرىمنى ئېيتىمەن. بۇ دېمەك ئەمەسكى، 2 يىلدىن ياقى تۈركىيە سۈكۈت تۇردى ياكى ھېچقانداق ئىشقا ئارىلاشمىدى. بۇنداق بىر مەنە چىقمىسۇن. مېنىڭ بىلىشىمچە، تۈركىيە 2 يىلدىن ياقى پۈتۈن خەلقئارا جامائەتنىڭكى تۈركىيە بىلەن بولغان مۇناسىۋەتلىرىنى كۆزەتكەن شەكىلدە، بولۇپمۇ تۈركىيەنىڭ ئىچكى ۋە سىرتتىن بولغان بىر قىسىم تەھدىتلەر، بىر قىسىم تېررور ھەرىكەتلىرىنىڭكى تۈركىيەگە بولغان تەھدىتلىرى سەۋەبىدىن غەرب دۆلەتلىرىنىڭ بىر قىسمى بىلەن يىرىك بىر سىياسەت ئېلىپ بېرىۋاتىدۇ. بىر قىسىم چۈشەنچىسىزلىك، بىر قىسىم ئىشەنچسىزلىك ھاسىل بولۇۋاتىدۇ، باشتا ئامېرىكا بىلەن تۈركىيە ئارىسىدا. بۇنداق بىر مەزگىلدە خىتاينىمۇ قارشىمغا ئالمايمەن دېگەن بۇ سىياسەت بىلەن ئوچۇق خىتايغا بىر رەددىيە بەرمىگەن، ئەمما خىتاينىڭكى يۈزسىزلىكى، نومۇسسىزلىقى ۋە ئادالەتسىزلىكى شۇنچىلىك رەزىلكى، تۈركىيەنىڭ بۇ دىپلوماتىك ئۇسلۇب ۋە دىپلوماتىك سىياسىي ئەخلاقىغا خىتاي ھەرگىز بۇنىڭغا ھۆرمەت قىلمىغان بىر شەكىلدە تۈركىيە بىلەن سىياسەتنى ياخشىلايمەن دەپ تۇرۇپ، تۈركىيەنىڭ ئۆز قېرىندىشى، ئۆز دىندىشى، ئۆز تۇغقىنى بولغان ۋە مەسئۇلىيەت دائىرىسىدىكى شەرقىي تۈركىستاندىكى قەتلىئاملىرىنى تۈركىيەنىڭ كۆزىگە قاراپ تۇرۇپ بۇنى داۋاملاشتۇرغاندىن كېيىن، تۈركىيە ئاخىر 2 يىل ئاخىرىدا چىدىيالماي، بۇ ئوچۇق باياناتنى بەردى. ھازىر تۈركىيە بىلەن خىتاي ئارىسىدا مۇشۇ بىر ئاينىڭ ياقى ئۈچ-تۆت قېتىم قارشىلىقنى، ئىككىلا تەرەپ بىرسى-بىرسىگە قاتتىق رەددىيەلەر، قاتتىق باياناتلار بېرىۋاتىدۇ. بۇ بىز ئۈچۈن ياخشى بىر سىياسەت، ياخشى بىر ئۆزگىرىش دەپ قارايمەن. تۈركىيەنىڭ بۇ ئۆزگىرىشى، بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىدىكى خىتايغا قارىتا پوزىتسىيەسىدىكى ئۆزگىرىشى، بىر قىسىم كىشىلەرنىڭ دېگىنىدەك ھەرگىز بۇ سايلام ھەرىپىسىدە تۈرك مىللىتىنىڭ قەلبىنى ئۆتۈش ياكى ئاۋازغا ئېرىشىش ئۈچۈن ئېلىنغان بىر سىياسىي مانېۋىر ئەمەس. مەنچە، ھەقىقىي ۋە سەمىمىي بىر شەكىلدە شەرقىي تۈركىستان داۋاسىغا ئىگە چىقتى ۋە بۇندىن كېيىنمۇ ئىگە چىقىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى بولغان ۋەزىيەتنى ئەگەر جىددىي ئانالىز قىلىپ، جىددىي تەھلىل قىلىدىغان بولساق، بۇنىڭ بىردەملىك دېيىلگەن بىر سىياسىي ئاۋازغا ئېرىشىش ئۈچۈن بېرىلگەن بىر رەددىيە ئەمەس بولغانلىقىنى ھەممىمىز بايقىيالايمىز. ئۈمىدىمىز شۇكى، تۈركىيە جۇمھۇرىيىتى دۆلىتى شەرقىي تۈركىستان داۋاسىدا خەلقئارادىكى بىر نەچچە كۈچلۈك دۆلەتتىن بىرسى دەپ قارايمەن. چۈنكى بىزنى ساتمايدىغان، بىزگە ھىيلە ئىشلەتمەيدىغان، بىزگە خىيانەت قىلمايدىغان بىردىنبىر دۆلەت تۈركىيە جۇمھۇرىيىتى دۆلىتى. يەنە بۇنىڭغا قوشۇمچە خەلقئارادىكى، خەلقئارا جامائەتچىلىكتىكى دۇنياغا خوجايىنلىق قىلىۋاتقان دۆلەتلەرنىڭمۇ خىتاينىڭ بۇ زوراۋانلىقىنىڭ يالغۇز شەرقىي تۈركىستانغا بولمىغانلىقىنى ھېس قىلىۋاتىدۇ. ئۇلار كەلگۈسىدە خىتاي تەھدىتىنىڭ پۈتۈن دۇنياغا چوڭ بىر بالايىئاپەتكە ئايلىنىدىغانلىقىنى ھېس قىلغىلىق. ئۈمىدىمىز، خىتاينى تورمۇزلايمەن، خىتاينىڭ بۇ دىكتاتورىيال، بۇ تاجاۋۇزچى، يايمىچى سىياسىتىنى ئالدىنى ئالىمەن دېگەن خەلقئارادىكى چوڭ دۆلەتلەر تۈركىيە بىلەن ئورتاق ئىشبىرلىكى ئېلىپ، شەرقىي تۈركىستان مەسىلىسىدە خىتايغا چوقۇم بىر زەربە بېرىش كېرەك. شەرقىي تۈركىستانلىقلارمۇ بۇنداق بىر ئىشبىرلىكىگە ھەر ۋاقىت تەييار. تۈركىيەنىڭكى سەمىمىيىتى، تۈركىيەنىڭ تىرىشچانلىقى ئىنشائاللا شەرقىي تۈركىستانلىقلار ئۈچۈن بىر ئۈمىد بولىدۇ دەپ بۇنى ئويلايمەن. ئىنشائاللا بۇندىن كېيىنكى سىياسىي ۋەزىيەتلەر ئۆتمۈشتىكىلىكىگە ھېسابلىغاندا بىز ئۈچۈن مۇسبەت ۋە ياخشىلىق ئېلىپ كېلىدۇ دەپ ئاللادىن تىلەيمىز ھەم شۇ ئۈمىدتە بىز. رەھمەت، ئاللا رەھمەت قىلسۇن. مەن رەھمەت ئېيتىمەن. سىلەرگىمۇ ئىشلىرىڭلاردا ھەم بۇ تور ئاخباراتتىكى پائالىيەتلىرىڭلاردا ئۇتۇقلۇق تىلەيمەن. شۇنداق، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. ھازىر بىز شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسى رەئىسى سېيىتىن تۈرك ئەپەندى بىلەن سۆھبەت ئېلىپ باردۇق. كېلەر قېتىمقى پروگراممىمىزدا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. مۇھەممەد ئەمىن.